Skirt, Noni Family Stand Up. It's your boy Gib. After a minute, it's not it. But I gotta get a game for the killer game. Ah! Goddamn. I'm improving my rhymes. So today I'm gonna react to M7 Family featuring Very Sad Ballad. And the title is actually unpronounceable for me for some reasons that I actually know. But you know. So you guys wanted me to check this video. And I thought that was actually gonna be like a family song. But family is actually the name of the rapper, so I'm pretty sure it's not gonna be any family song related, but let's go! Hold up! Here we go! Okay, what is it gonna be about? Trust nobody. Yo, I love this shirt. Yo, he's skinny. بس برضو بكيف انت اللي جالس تكتب لي انت اللي جالس تهندس لي انت اللي جالس صور لي لا اجل كذا علم تبني اسلوبك زي اسلوبي يبي حط دوبه من دوبي قروب بقوة قروبي يخسر هنا الامسة فنشفوني واقف في القمة فقاموا يكثروا الحكي كيف بهتم الكم رمة زي ام زكي نقلة مو الحرشة واللي يهمة كم بقاعدة تشتكي عند القلب شبه مقتول اطق عليهم كني مسطول يا اخي جينا رياض نتضيف تهاية تنابح تصدى تتكيف من اصل العرب ومتربي بنجد مو مثلك فيك يا مزيف قبل ما تفكر فكر مظبوط مخك ايش بو مربوط ركز صح تكلم تقولي من في حياته غيرنا مبسوط يا قالوا غيرنا في موسيقى الدوم وما هو فاهمين يبغوا يعطلونا يوم شافونا رايحين حسات كيف ما سووا حيظلوا وما باعمين واو I love it ماشي على كيفي ماشي على كيفي ماشي على كيفي وص أقلام سيفي وص مرفوع بسيفي وص مقطوع بسيفي وص للحين تتنفس بس برضو بكيفي بكيفي أقدح أحقر أهز أشطح ومصخر أخبط الأخبط أبعثر ماني مهتم لهم ولا بفكر لهم سنيني وصخ الراب لدرجة إنهم تركوا هالراب ويوم جينا نطور بالراب بدأوا يحتكوا فينا الكلاب تشوف كل همهم ألقاب أستاذ ملك فيك عالراب وانا كل يوم جالس اثبت لهم انهم كلهم مالهم بالراب كيف تبيهم بس يجارونا وهم بالاساس بس يقلدونا حوامل بس يحبونا بيتشز بس يسبونا نيجا You said nigga I don't really care anyway ماشي على كيفي ماشي على كيفي ماشي على كيفي وص أقلام سيفي وص مرفوع بسيفي وص مقطوع بسيفي وص للحين تتنفس بعض الاشكال ملزومة تتسفل استغفل الكل بهانة ثم تكفل ما يعرف الراب ولا فلو لازم اعلم يمكن تعليمي يفيد بالمستقبل لا تقول لي قدامه لانهم فشلة بسببهم الراب تحصر ما يسوى تفلة بعضهم معتزل فجأة تشوفه نزل يوم شفنا رفعنا الراب وجلسة وحفلة هنا هين قتلة هنا بين اصله غنى بجو انت دش شتلة ورا شتلة يا عاتب زمانه فاشل للامانة يا عاتب زمانه الخمانة ضع بصمة ليفلتو شي ما شفتوه بتشوفوه تنظيف للمكان اللي انتو وسختوه Yo, look at that boy's face, like, that's so funny, like,
when you're actually singing like that, rapping like, you'd be like, yeah, I'm a killer, yeah, that was me. And he's rapping like, I'm a motherfucking killer, tomorrow is my birthday, I might be killing that. I got all the bitches on my D, I might spinning on my D. I got my D out for R&B, and I got a key all the beats. God damn, nigga, oh, god damn. Ooh, I did that. God damn, that was me. Fuck that. وسختو نتنتو هديتو خليتو كرهتو الناس في الراب لما غنيتو القادم اعظم كل شي بيبان فتحتو باب الراب فتحنا بيبان ما حستو بالراب شي ما فستو عجزتو راتب تقاعد لي انكم شيبان اشوف الكل راجع صحهم المضاجع غرقين بالاحلام ولا كل فيهم نافع حنا رفعنا الراب فوق والحلم اصبح باقع لا يسوي ما يسمع داري النسام داري النخابة داري النحاول بدا ما بدا انتهى ما انتهى لازم تصدق كل كلمه اللي قلتها وتسكر لفمك تتقبل الواقع لازم تتقبل لا ترفع لا طبل لا تسلك احسن لك مفاهم بالراب لا تقيم لا تحلل وضعك ما يطمن ما يحتاج اخمن لان مخك مقفل والقانون ما يحمي كذا انك مغفل واشكالك بالساحه ملزومه تتسفل ملزومه تتسفل ماشي عليك كافي ماشي عليك كافي ماشي عليك كافي ماشي عليك كافي Yo, this song was so great that I started rapping in the middle of this motherfucking song. I can't believe that. Whoa. I'm always saying like, I can't sing. I actually can sing, but I just don't want to do that because that is so pretty funny. Like, I don't see myself being a rapper, but like, for sometimes, yeah, I can do that. You know, tomorrow's my birthday, I might do that for no reasons. You know what I'm saying, bruh? Yeah, you know. Thank you for watching this video with me, guys. I really did that song. God damn, that was great, but you know. Thank you for watching this video with me. I really like that. Don't forget to hit the like button, subscribe, share, and peace.